نبشتانک منیر مومن ءِ دستونک۔ نبشتہ کار شرف شاد۔ اگاں منیر مومن ءِ دستونک گوں ہما راہ ءُ رہبنداں تاک ءُ گچین کنگ بہ بنت کہ دستونک ءِ روایتی کچ ءُ کیل ءِ بنیاد زانگ باں، یا چو بگوش دستونک ءِ ربیدگ گوشگ بنت، گڑا درائیں ربیدگ مارا منیر مومن ءِ دستونکاں گوں وتی کلیں رنگ ءُ لذتاں گندگ کایاں۔ اے ہما ربیدگ انت کہ آیانی روشنائی ءَ دستونک گوشیں شاعرانی قدر ءُ منصب گیشینگ باں۔ بزاں زبان ءِ روانی ءُ ریچ، بیان ءِ محکمی، لبز ءُ ردانی پلگارتریں دروشم، بندانی پتری رنگ ءُ شائستگی، جذبگانی گواچنی درشان، پکر ءُ ہیالانی جہلی ءُ سنگینی۔ منیر ءِ دستونکاں اے توامیں زیبائی ءُ جوانی چو روچ ءَ پدر ءُ ظاہر انت، بلے اے جوانیانی نشان دئیگ یا منیر ءِ دستونکاں اے جوانیانی شوہازگ ءِ جہد ءُ کوشش یک بے مانا ءُ بے ثمریں کارے بیت۔ اگاں یک شاعرے ءِ گورا اے چیز مہ بنت، گڑا آئی ءَ شاعر کئے گوشی؟ ہمے چیز انت کہ رما لچہ ءِ آبند ءَ گیشیناں۔ یک الکاپ ءُ کامیابیں شاعرے ءِ گورا اے چیز وڑے نہ وڑے ءَ الم موجود باں۔ چارگ ءِ ءُ زانگ ءِ چیز اش انت کہ شاعر وتی پکر ءَ چہ کجام بنیاد ءَ چست کن، پکر ءِ کجام بلندی ءَ شعر پر بندی، وتی وہد ءِ ارواہ ءَ را وتی شعراں چون کمایگ ءِ جہد ءَ کن۔ دل ءِ درکگ ءُ عہد ءِ چست ءُ ایراں ماں لاشعور ءِ سماہ ءَ گوں گیجگ ءُ رنگزیری ءَ چے حد ءَ سوبین بی۔ وتی ذات ءَ گوں عہد ءِ دیدان ءَ چون ہمگرنچ کن۔ بنی آدم ءِ بنکی قدر ءُ کیلواں کجام وڑ ءَ گرپت ءَ کاری۔ ازم ءِ لوٹ ءُ گرزانی چے اندازہ پہلی ءَ کن۔ ازم ءُ پگر ءِ ہمگونگی ءَ آئی ءِ توازن کجا اوشتی؟ دستونک ءِ رمز ءُ حمایت ءَ چہ چون کار گیپت؟ اگاں اے جستانی پسو منیر ءِ شاعری ءَ شوہازگ ءِ کوشست کنگ بہ بیت، گڑا اے شوہاز بے آسر نہ بیت۔ منیر ءِ دستونک ءِ بابت ءَ اے وَ پدریں گپے کہ آئی ءِ میل یک سساساچی ءُ دیمروی آماچیں واکے ءَ سرریچیں۔ روایتی رنگ ءُ ازمی رہبندانی پاسداری گوں ظاہریں رنگے ءَ مارگ بیت۔ دستونک ءِ رمز ءُ حمایت ءَ گوں ہما ہنرمندی ءَ کار گپتگ کہ علامتانی شار ءُ دزرس یک نوکیں دنیایے ءِ بشارت ءَ دئینت۔ بشارتانی اے دنیا ءَ منیر ءِ تخیل ءِ جذبگانی اصلیں دروشم، چاگرد ءِ راستی ءُ مادی جیڑہانی جہانے آشکار کتگ۔ پدانی ارواہ ہون شنزاں، سپر مئے کانچ ءِ زمانگائیں۔ بگند چو جہل تئی نوبت ءِ تال ءَ کپتہ، چراگاں سنج کتہ روچ ءِ شرگداری ءَ۔ ما وتی دستونکاں منیر ءِ گوں زندگی ءِ سنگینیں جیڑھاں دیم پہ دیم بئیگ ءِ یک مزنیں جہدے گندگ بیت۔ وشتریں گپ اش انت کہ اے جہد ءُ کوشش ءَ آ ہما بارگیں راہ ءَ اتکگ سر بیتگ کہ چہ آئی ءَ پہ وش ءُ سلامتی گوزگ چہ کوہ ءَ شیر کشگ کم نہ انت۔ بزاں ازم ءُ پگر ءِ سوبمندیں ہمگرنچی کہ آئی ءَ منیر وت نگاہ ءِ باتن ءِ پیشگال ءِ تہا زانتکاری ءِ کورچات ءُ گنوکی ءِ جہندم گوشی۔ اے گوشگ ءِ حاجت نہ انت کہ دستونک ءِ اے رنگ گوں ارزانی ءَ وتی دروشم ءَ پدر نہ کنت۔ اے بن اصل ءَ فکر، جذبگ، اجتماعی شعور ءِ ہمگرنچی انت۔ ازم ءِ چوشیں نازرکی ءَ وتی نگاہ ءِ منزل جوڑ کنگ ءَ یک عمرے ءِ جہد ءُ ریاضت درکار انت۔ اے طفل نوبت ءِ نازینک ءِ لذت ءَ دوریں۔ بیا درد ءِ گوانزگ ءَ کشیں چہ شہر ءِ زندان ءَ۔ نہ گیمریت نہ سبزیت چہ پیمیں امیتے۔ بیا کہ تن ءَ دل ءِ مرچی آس چاریناں۔ واب ءُ راستی ءِ درشان ءَ ہر جوانیں شاعر ءَ وتی حد ءُ سیمسر گیشینگ کپاں۔ ہمے حد ءُ سیمسر آئی ءِ ذات ءِ گم ءُ کائنات ءِ گم ءِ کوہ بالادیں دروشم ءُ شعور ءَ ہم بکشیت۔ ہمے شعور آئی ءَ وشی ءِ درشان ءِ تہا یک سوزے مان کنت۔ اے ہمے سوز انت کہ منیر چہ گم ءِ بلندیاں جہل آیگ نہ لوٹی۔ ایمان ءِ پہتوئی ءِ گپ برز ءِ شعراں ہم جلوہ دیاں۔ دل ءِ تن ءَ آس چارینگ یا چہ شہر ءِ زندان ءَ دردے گوانزگ ءَ کشگ ءِ واہگ یک ناپہتوئیں ءُ نزانتکاریں مردے ءِ ردعمل بیت نہ کنت۔ گیدی کسہاں یک انچیں نیمگے ہم گپ کنگ بیت کہ آ نیمگ ءَ روگ ءَ مدام روگ ءِ مکن کنگ بیت۔ ہر مزنیں شاعر ءِ شاعری ہمے نیمگ ءِ پر اسرار، نیم روشن، نیم تہار ءُ بستگیں راہانی سفر ءِ کسہ انت۔ ہر انسان ءِ ذات ءِ یک بہرے یک کش ءَ آدینک ءِ پشت ءَ مانی۔ آدمی ذات ءِ ہمے بہر لبز ءُ مانا ءِ درمیان ءَ ہبر کنوکیں بے تواریانی، ہستیں نیستیانی، نزیکیں دوریانی یک دلکش ءُ وشرنگیں سحرے شنگ کنت۔ پکر ءِ ہمے بلندی ءَ شاعری ءِ الوتانی، ساہگانی، مساپرانی سفر بندات بیت۔ اے سفر ءِ ندارگانی عکس کشی ءَ پکر ءِ ہما بلندی درکار انت کہ شاعری ءَ پیغمبری حد ءُ سیمسر دست جنگ کپنت۔ آ دگہ کسی شعر پربندی، من ہمیشاں کہ ہبر کت نہ کناں۔ نگاہ ءِ باتن ءِ سفر ءُ دریا چنکیں ہوشامنتی ءِ تہا نبشتگیں منیر مومن ءِ دستونکاں شاعر ءِ ہما عکس کہ دیما کہ آ یک انچیں مردمے عکس انت کہ ازم ءِ ہما منزل ءَ اوشتاتہ، پہ آئی ءَ ازم یک عبادتے جوڑ بیتہ۔ وتی عبادت ءَ منیر نہ جاہے وتی ستکانی بابت ءَ شک ءُ وہمے دل ءَ داری، نہ وہد ءِ سکی ءُ سوریاں مان آرگ ءَ جاڑی انت۔ اے گٹ ءُ ربد کشک انت، اے کوہ تئی راہشون ءُ کمے برو دیما۔ داں پاد روان انت تئی، داں ہستیں دلانی گل، اے راہ ستر گرانیں۔ اے محکمی ءُ مضبوطی ہمے ہیال انت کہ منیر ءِ گورا آشکار بیتہ۔ داں ہون ءِ رنگ ءَ نبشتہ دل ءِ آیات نہ بی، جہان ءِ کار ءَ نیانت، کسارا یات نہ بی۔ نگاہ ءِ باتن ءِ سفر ءِ پیشگال ءَ منیر مومن گوشی، شاعری یا لبزانک ءِ ہبر ءُ ناہبر ءِ نیام ءَ ہما بارگیں راہ انت کہ اے نیمگ ءَ زانتکاری ءِ کورچات ءُ آ پہنات ءَ گنوکی ءِ جہندم انت ءُ شاعر اگاں اے کش ءَ بروت، زانوگر ءُ آ پلو ءَ بکپی، گنوک مانی۔ شاعری ہمے پل ءِ سرات ءِ سرا اوشتاتگ ءُ وتی کرد ءِ درانگازی ءِ نام انت۔ کسے ایشی ءَ ازمے سرپد بیت کہ پرزے، فرق نہ کپیت۔ دریا چکے ہوشام انت ءَ ناگمان نبشتہ کن۔ بلوچی ءَ چوشیں مردم کزا یکے در بیت کہ آئی ءَ ازم ءُ پکر ءِ اے پل ءِ سرات ءِ سرا وتارا توک ءَ توک برابر داشتگ ءُ پادے نہ لرزتگ۔ مئے تہا گیشتر انچین انت کہ آیاں وا پکر ءِ سرا دور داتہ ءُ ازم ءِ نازرکیں راہبند لگتمال کتگ انت یا فنی بلندی ءِ شوق ءَ پگر ءَ پادان بیتگ انت۔ ہمے گپ ءَ کہ ناگمان ازم ءِ توازن گوشی، منیر ءِ دستونک ءِ ہما کمال انت۔ وتی گپ ءِ درانگاز ءَ ہمے ہنر ءَ دیما کاری کہ چاگرد ماں آئی ءِ تہا جلشکیت ءُ چاگرد ءِ گم ءُ وشی انچو آئی ءِ تہا نز اتکگاں، شاعر ءِ ذات ءِ شاہگانی درشان جوڑ بیتگاں۔ ازم ءِ ظاہری ءُ باطنی دنیا وت ماں وتا ہمے وڑا ہمگرنچاں کہ ذات ءُ چاگرد ءِ حد ءُ سیمسر مانگیشتگاں۔ من وتی عہد ءِ توامیں جیڑگاں ارسے کناں۔ چہ اے گپ ءَ ما ارزانی ءَ اندازہ جت کنیں کہ احساس ءُ مارشت ءِ کجام چاگرد ءِ زد ءَ اتکگ۔ ادا مارشت ءِ بابا کئے بٹکی، گناہگار آگہ انت، دربار وابیں۔ بے حاجتیں توارے من دنزے ءَ قبر بی، کرپاسی ءِ گلگ اگاں کانچ ءِ سرا کپی۔ منیر مومن ءِ چاگردی زانت وتی توانائی ءَ ہما وہد ءَ مئے دیما ایر کنت، وہدے آ دستونک ءِ کسانیں کالبے ءِ تہا چاگرد ءِ گوں دردمندی ءَ انچوش عکس کشی ءَ کنت کہ پہ آئی ءِ تک ءُ گچین ءَ یک شریں ناولے ءِ درائیں نکان دست کپنت۔ پدا منیر مومن ءِ دستونک ءِ مزنیں دانائی ایش انت کہ سکیں شیرکنیں زبان ءُ دلکشیں اندازے ءَ شعر گوشان ءَ وتی دل ءِ داگاں چو پل ءَ مئے گورا بہار کنت ءُ مارا احساس ءِ زیاں بدلا ہمے مارشت ءَ داں۔ گوشئے ما گل ءُ پلانی بہارگاہے بہا گپتہ۔ اے بہارگاہ ءَ زندگی چو آب ءِ روان ءَ جنزان انت۔ اے ہما جوانی انت کہ ازم ءَ را آفاقیت ءِ ابدمانیں آزمان ءَ سر کنت۔ وہد ءِ پلانی چڑکہ کہ ہمودا سر کنت، زندگی روت ہما انجیر ءِ بنا ایوک بیت۔ زند ءِ شد آپ ءِ دو ترمپ بیت نصیب ءَ کئیا، چنت کانی انت منی زیمر ءِ جو ءِ لمبا۔ رشید احمد صدیقی نبشتہ کنت، چہ شعریت ءِ مول ءُ مراد زیل ءُ زیمرانی ٹہینگ نہ انت، ناں چہ آئی ءَ شاعرانی تب ءَ گوں ہمگرنچیں انکسار، بد دماگی یا آیانی ڈیل ءُ ڈول ءُ دروشم انت۔ شعریت یک ذوق، یک وجدان یا کہ یک تہری ءِ ذہنی میلانی ءِ نام انت۔ شاعری ءِ سیادی تچک ءَ تچک گوں مردمگری ءَ انت۔ تب ءِ سنگینی ءِ دروشم انت۔ اے وجدان ءِ گوں پدرائیں وڑے ءَ کارگرگ، پدا آئی ءَ گوں راست ءُ دلکشیں رنگے ءَ ترجمانی کنگ ءُ عکس ءُ تبے سازگ، بلے وڑ ءُ دروشم ءَ کہ عکس ءُ گواچن ءِ گیشا چہ گیش ہمگونگی بہ بیت، شاعری انت۔ شاعری ءِ بابت ءَ رشید احمد صدیقی ءِ گوشتن شاعری ءِ سرجمیں لیکہ ءَ درشان کنت۔ من چہ آئی ءِ لبزاں پہلی لوٹاں، پہ ادب اے گپ ءِ گیشی ءَ کناں۔ ہمے منیر مومن ءِ شاعری انت۔